شام فوتبالیتان بخیر باشد هموطنان عزیز و ارجمند. پگاه در سراسر عالم از روز جهانی فوتبال استقبال کرده می شود و خوشا که در سرگه این ابتکارات تاجیکستانی عزیز می ایستد. انیقترش این همه با پیشنهاد پرزیدنت اساسیاسیون فوتبال آسیای مرکزی، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی روی کار آمد و این شام سر همین موضوع ما یک صحبت داریم با نایب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان سیفعلی دانیارزاده. مبارک همون باشد. تشکر، سلامت باشه. به شما نیز مبارک باشه و به تمام مردم جمهوری، مردم سربلند تاجیک این روزی فرح و شادی مبارک باشد. واقعا هم فوتبال در جای برگزار می شود که آنجا امن و آسایشتگی حکم فرماست. خوشبختانه با شرافت استقلال دولتی و سیاست ورزش پرورانه پیشوای معظم ملت و تشبث و پیشنهادهای نجیب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی، فوتبال تاجیک نیز سال از سال رشد می‌یابد و در عرصه بین المللی حرف خود را می‌زند. واقعا هم باعث افتخار و سرافرازی است که خوشبختانه با پیشنهاد و ابتکارات بواسطه پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان، پرزیدنت اساسیاسیون فوتبال آسیای مرکزی محترم رستم امامعلی، سال گذشته مجمع عمومی سازمان ملل متحد قطعنامه را بابت 25 می روز جهانی فوتبال قبول نمود که برای تاجیکستان، کشوری دارای عنعنه‌های غنی فوتبال و هدف‌های بزرگ در عرصه بین المللی، این رویداد بسیار هم مهم و اهمیتی خاص داشته قبول گردید که من فکر میکنم که برای تمام مردم تاجیک این تشبث و این ابتکارات خوشحال کننده است. اعلان شدن روز جهانی فوتبال برای آموی و رشد فوتبال در کشور عزیزمان امکانیت‌های نو فراهم می‌آورد. این باعث هوسمندی بیشتر برای دستگیری استعدادهای نو است. رشد اینفراساختور ورزشی، اینچنین تشکیل چاره‌بینی‌های عمومی فوتبال، بهره متحد کردن مخلصان، بازیگران، مربیان و عموما جامعه فوتبالی و جلب و توجه بیشتری وسایل اخباری عامه نگرانیده شده است. فدراسیون فوتبال تاجیکستان امسال در دایره برنامه هفته فوتبال، یعنی از 19 تا 25 می سال روان وابسته به تجلیل روز جهانی فوتبال، تشکیل یک قطار چاره‌بینی‌های ورزشی، فستیوال‌های فوتبال، جشنواره‌های فوتبال، بازی سوپرجام تاجیکستان بین دسته‌های استقلال دوشنبه با ریگرتدست شهر ترسونزاده، واخوری‌های سلسله واخوری‌های نهایی سوپرلیگ فوتبال تاجیکستان که علاقه برگزار گردیدند، بین دسته‌های سارا کمپانیا و استقلال در دایره بازی‌های فوتبال، همزمان آغاز موسمی بازی‌های لیگ بانوان تاجیکستان و چنانکه که شما هم شاهد هستید بازی ستاره‌های فوتبال تاجیکستان و روسیه که روز سنه 22 برگزار گردید، من فکر میکنم که از مهمترین چاره‌بینی‌های ورزشی بخشیده به روز جهانی فوتبال از جانب فدراسیون فوتبال تاجیکستان برگزار گردید و چاره‌بینی‌های زیاد نیز برگزار گردیدند در تمام شهر و ناحیه‌ها، ولایت‌ها، بخشیده به این سنه مهم و پشتیبانی از سیاست و از تشبث و ابتکارات پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی. قبول شدن این گونه یک قطعنامه البته بر رشد خود فوتبال نهایت سهمی مناسب خواهد گذاشت، مسلم هستین. و اما من میخواستم نظر شما را در باب آنکه قبول این قطعنامه به رشد اینفراساختور فوتبالی در کشور ما چه تأثیری خواهد گذاشت دانم. واقعا هم درست قید نمودید. پس از واخوری‌های رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی،
با اهل جامعه فوتبال کشور که سالهای 2023 و 2025 برگزار گردید، روند رشد اینفراساختور فوتبالی در نظر دارم تکانی جدی گرفت. تشبوس و دستورهایی که در جلسه ها مورد محاکمه قرار گرفتند و پیشنهاد شدند علاکه نتیجه دلخواهی خود را داده ایستاده است و در مناطق کشور تجدید میدان‌های فوتبال و نصب چراغ‌های زمانوی آغاز شدند. یک قطار باشگاه‌های لیگ‌های عالی تاجیکستان شرایط اینفراساختوری البته بهتر و خوبتر گردید. اکثریت ورزشگاه‌هایی که در آن بازی‌های لیگ‌های عالی برگزار می‌گردند چراغان شدند، یعنی که سیستم روشنایی دهی نصب گردید. این به بهتر گردیدن وضع اینفراساختوری البته دلالت می‌دهد. فدراسیون فوتبال تاجیکستان در سمت اجرای دستور سفارش‌ها در جلسه ارائه گردیده فعالیت را جانب نموده است و به همه جانب‌های منفعت‌دار البته اظهار سپاس و مننتداری بیان می‌کنیم برای فعالیتی برای همکاری‌های سودمند دو جانبه. با اندیشه شما من همین اعلان گشتن روز جهانی فوتبال تا کدام اندازه در سمت دیپلماتیای ورزشی بار دیگر میتواند که وطن ما را در عرصه عالم معرفی کند؟ روز جهانی فوتبال برای دیپلماتیای ورزشی و آبروی بین المللی تاجیکستان امکانیتی نو فراهم می‌آورد. این رویداد دورنمای نو را در ساحه دیپلماتیای ورزشی و موقع‌گیری بین المللی می‌کشاید. فوتبال امروز بیش از یک ورزش است. این واسطه مؤثر برای تحکیم رابطه‌های بین کشورها، ترغیب فرهنگ و شکلگیری سیمای مثبت دولت در عرصه جهانی میباشد. در این راستا فدراسیون فوتبال تاجیکستان آمادگی خود را برای اشتراک فعالانه در تطبیق هدف‌های در قرار سازمان ملل متحد ذکر گردیده اظهار نموده. 25 می روز متحد شوی تمام جهان در اطراف فوتبال را با کمال افتخار و خوشنودی البته جشن میگیرد و امروزها ببینید که حتی از جانب فدراسیون بین المللی فوتبال فیفا با تمام اساسیاسی‌های فوتبالی تمام دنیا مکتوب رسمی ارسال گردید در رابطه با هفته فوتبال بخشیده به روز جهانی فوتبال، یعنی که در تمام اساسیاسی‌های فوتبالی دنیا، یعنی دولت‌ها باید هفته فوتبال بخشیده به روز جهانی فوتبال، یعنی که چاره‌بینی‌های عمومی ورزشی، فستیوال‌های فوتبال بخشیده به این صحنه مهم برگزار کرده شوند. و البته این برای ما باعث افتخار است، چون که ما در سرگاه این ابتکارات می‌ایستیم. البته در سرگاه این ابتکارات که البته برای ما باعث افتخار و سرفرازی است که این تشبوس نجیب از جانب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی پیشنهاد گردیده است. بسیار خوب. مسلم است که دولت و حکومت جمهوری تاجیکستان، فدراسیون فوتبال تاجیکستان با رشد و انکشاف فوتبال کودکان و نورسان خیلی اهمیت ویژه می‌دهند و چگونه که شما در بالا ذکر کردید در جلسه‌ای که با اهل جماعتچگی فوتبال تاجیک برگزار شد، در آنجا پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی ویژه ذکر کردند که در نواحی مختلف مملکت اکادمی‌ها، مکتب‌های ورزشی گشوده شوند تا فوتبال زمینه کاملی داشته باشد در حال رشد. بله، درست قید نمودید. البته در ملاقات‌های رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی که چونکه در بالا هم ذکر نمودن سالهای 2023 و 2025 برگزار گردیده بود، نکته از همه مهم رشد فوتبال کودکان و نورسان به حساب می‌رفت و هرچی بهتر و بیشتر شرایط مهیا نمودند و شرایط‌های هم ورزشی و هم اینفراساختوری برای این کودکان و نورسان. ببینید که فدراسیون فوتبال تاجیکستان برای رشد فوتبال
кӯдакону навросон талошҳои зиёд ба харҷ медиҳад ки ҳадафаш фароҳам овардани заминаҳои мустаҳкам барои муваффақиятҳои ояндаи дастаҳои мунтахаби кишвар мебошад. Лигаи футболи кӯдакону наврасони Тоҷикистон дар 5 категория миёни кӯдакону наврасони аз 12 то 18 сола мусобиқаҳо доир менамояд. ҳар сол зиёда аз 1000 нафар футболбозони наврас аз тамоми манотиқи ҷумҳурӣ дар мусобиқаҳои лигаи футболи кӯдакону наврасон иштирок мекунанд. шакли мусобиқа дар як мавсим то 30 бозии расмӣ барои ҳар як дастаро дар бар мегирад. илова бар ин Федератсияи футболи Тоҷикистон дар доираи барномаҳои фифа оид ба рушди истеъдодҳои футбол фаъолона иштирок мекунад. бояд тазаккур дод ки Федератсияи футболи Тоҷикистон аз таъсиси академияҳо ва мактабҳои махсуси футбол ба мисли Академияи футболи Истиқлол ҷонибдорӣ мекунад. ин мактабҳо ба наврасон имкон медиҳад ки тамринҳои босифати футболиро омӯзанд, машқро ба раванди таълим яъне бипайванданд. дар инҷо мехостам албатта мо чанд ҳарфе дар бораи рушду нумӯи футзал ва футболи бонувон ҳам гуфта бошем. албатта мусаллам аст ки вақте ки мо дар чемпионати ҷаҳон оид ба футзал ширкат кардем, ин аз он далолат мекунад ки футзал дар Тоҷикистони мо хеле рушд кардааст. албатта аммо ин поёни кор нест, бояд ҳам боз рушд кунем ва иштирокчии ҳамешагии мусобиқоти ҳам сатҳи осиё ва ҳам сатҳи ҷаҳон бошем. ва аммо мутаассифона андак дар кори футболи бонувон мо чандон муваффақияти бузург надорем. Федератсияи футболи Тоҷикистон футболи бонувон ва футзалро фаъолона рушд ва дастгирӣ мекунад. аз соли 2018 инҷониб Федератсияи футболи Тоҷикистон барои рушди футболи занона равиши систематикиро роҳандозӣ намуда чемпионатҳоро дар 3 категорияи синни сол байни бозингарон то 15 ва 17 сола инчунин байни дастаҳои занона ташкил намуд. соли гузашта дар доираи футболи занона зиёда аз 300 бозӣ баргузор гардид ки ин аз афзоиши диққату таваҷҷӯҳ ба футболи занона шаҳодат медиҳад. солҳои охир дар Тоҷикистон бозиҳои интихобии ҷоми Осиё миёни занон дар синни солҳои гуногун баргузор мегарданд. боиси хушнудист ки Конфедератсияи футболи Осиё бозиҳои интихобии ҷоми Осиё 2026 байни дастаҳои занонаи то 20 сола ва мунтахабҳои бонувонро ба кишвари мо вогузор намуд ки ин як қадами устувор дар густариши футболи занона мусоидат мекунад. футзал низ дар кишвари мо ба таври назаррас инкишоф меёбад. соли 2024 тими мунтахаби футзали Тоҷикистон таҳти роҳбарии мураббии бо истеъдоди кишвар Пайрав Воҳидов барои бори нахуст дар таърих дар чемпионати Осиё дар Бангкок мақоми 4-умро касб кард, ба марҳилаи ниҳоии ҷоми ҷаҳон 2024 роҳ ёфт. дастаи занонаи футзали Тоҷикистон дар чемпионати Ассотсиатсияи футболи Осиёи марказӣ фаъолона ҳунарнамоӣ менамояд ва соли 2023 соҳиби медалҳои биринҷӣ гардида буданд. бале, соли 2024 барои футболи мо ду рӯйдоди хеле муҳим буд. ин ҳам вобаста ба дигарбора интихоб шудани муҳтарам Рустами Эмомалӣ ба мансаби президенти Ассотсиатсияи футболи Осиёи марказӣ ва президенти Федератсияи футболи Тоҷикистон. ва усулан агар нақши муҳтарам Рустами Эмомалиро ҳамчун президенти Федератсияи футболи Тоҷикистон дар кишвари азиз баръало баршумарем, ҳоҷат ба баён нест. чаро чунки ин қадар пешрафтҳое ки мо доштем албатта тавассути заҳмату меҳнат ва дастгириҳои маҳз муҳтарам Рустами Эмомалӣ ҳастанд. ва аммуман мехостам ки
نقش ویژه آن کس را در رشد فوتبال آسیای مرکزی شما در اینجا گفته باشید؟ درست قید نمودید. انتخاب دوباره محترم رستم امامعلی با مقام پرزیدنت اسوسیاسیون فوتبال آسیای مرکزی اعتراف راهبری و سهم او نه تنها در رشد فوتبال تاجیکستان بلکه در تمام منطقه آسیای مرکزی می باشد. پرزیدنت اسوسیاسیون فوتبال آسیای مرکزی محترم رستم امامعلی فعالانه در رشد همکاری ها مساعدت میکند. با شرافت تشبس‌های او اسوسیاسیون فوتبال آسیای مرکزی با پلتفرم‌های مهمی مکالمه با تبادل تجربه و برگزاری گویم که مسابقه‌های مشترک تبدیل یافته است. با رشد فوتبال نورسان زنانه و فوتزال البته توجه خاصه ظاهر میکند که با تحکیم ما فکر میکنم که با تحکیم رابطه های ورزشی کشورهای منطقه مساعدت فعال میکند. تحت راهبری محترم رستم امامعلی اسوسیاسیون فوتبال آسیای مرکزی با برنامه‌های رشد مکمل و مسابقه‌های مختلف با یک سازمان فعال و نمایان در سطح کنفدراسیون فوتبال آسیا تبدیل یافت. البته باعث خوشنودی است که 2 سال پی هم سالهای 2023 و 2024 اسوسیاسیون فوتبال آسیای مرکزی تحت راهبری محترم رستم امامعلی از جانب کنفدراسیون فوتبال آسیا بهترین اسوسیاسیون منطقه اعتراف می‌گردد. بله، خیلی منتخب‌های این قاره این اسوسیاسیون با مسابقات مختلفی آسیایی راه یافتند، جهانی راه یافتند و البته این از نفوذ و منزلت این اسوسیاسیون دلالت میکند. خب چگونه که ما در بالا ذکر کردیم، انقدر شما در بالا ذکر کردید، ما سال 2023 با مرحله جام آسیا راه خط یافتیم. بعداً در توانستیم که منتخب فوتزال ما در چمپیونات جهان شرکت کند و در پیش البته بازی های مرحله گروهی ایستادند که امیدوار هستیم که منتخب ملی ما از این مرحله خواهد با راه خط برآمد. خب فکر میکنم که آن موفقیت هایی که ما در جام آسیا داشتیم و در منتخب ملی رو منظورم است و چمپیونات آسیا فوتزال البته اکتفای کار نخواهد بود، انتهای کار نخواهد بود، بلکه همکنون ما شروع کردیم. ابتدای کار است. ابتدای کار است. باشد که ابتدای کار است. البته ما مطمئن هستیم که البته چون که شما ذکر نموده ابتدای کار است و موفقیت و موفقیت ها و کامیابی ها البته در پیش است، ما رو انتظار است و من مطمئنم که فوتبال تاجیک زیر راهبری پرزیدنت محترم آن یعنی محترم رستم امامعلی نتیجه های بزرگ را انتظاریم. دیروز در تاجیکستان از روز جوانان استقبال کرده شد و مسلم است که جوانان خیلی زیاد با فوتبال سر و کار دارند. من همین جوانان ما هستند که در میدان های سبز عالم ملت ما را در مسابقات مختلف معرفی میکنند. فکر میکنم خیلی بجاست اگر ما یک پیامی هم داشته باشیم با جوانان و یک منتداری و یک تبریکاتی. تشکر زیاد از فرصت مساعد استفاده نموده با تمام جوانان تاجیکستان که روز قبل روز جوانان تاجیکستان بود صمیمانه تبریک و مبارکباد می‌نمایم و البته امروز دولت و حکومت خاصتا پیشوای معظم ملت محترم امامعلی رحمان برای ما جوانان تمام شرایط امکانات فراهم آورده شده است و ما باید از این امکانات و این شرایط هایی که از جانب پیشوای معظم ملت به هر یکی ما فراهم آورده شده است باید ما درست استفاده بریم و برای معرفی دولت و ملت برای پرافشان نمایی پرچم ملت البته سعی کنیم کوشش کنیم. از فرصت مساعد بار دیگر استفاده برده تمام جوانان کشور را به این سنه مهم تبریک می نمایم و امیدوارم که
ҳар яки онҳо барои рушду номӯи соҳаҳои хоҷагии халқ саҳми хешро мегузоранд. бисёр хуб. хуб, фардо фестивали асосӣ истиқбол аз рӯзи ҷаҳонии футбол. хуб, дар ин доира боз кадом чорабиниҳое хоҳанд баргузор шуд? дар доираи ҳафтаи футболшоне ки дар боло ман зикр намудам, аз 19 то 25 май ҳафтаи футбол бахшида ба рӯзи ҷаҳонии футбол қабул гардида буд аз ҷониби Федератсияи футболи Тоҷикистон. дар доираи ҳамин ҳафтаи футбол танҳо Федератсияи футболи Тоҷикистон 27 фестивалҳои варзишӣ, чорабиниҳои гуногуни варзиширо баргузор намуд бо иштироки васеи кӯдакону наврасон аз 7-12 сола ва ҷомеаи зиёди тамошобин ки ҳамарӯза албатта тавассути телевизионҳо ва шабакаҳои интернетӣ мо шумо хуб огоҳӣ дорем ки дар сартосари ҷумҳурӣ баргузор гардиданд ва фардо ки санаи 25 май соати 9 оғози чорабинӣ дар варзишгоҳи марказии ҷумҳуриявии шаҳри Душанбе фестивали бошукӯҳ зери сарпарастии президенти Федератсияи футболи Тоҷикистон баргузор мегардад. ман фикр мекунам ки дар як сатҳи зарурӣ ташкил ва баргузор хоҳанд гардид ва шоми 25 аниқтараш соати 19 бозии суперҷоми Тоҷикистон дар доираи ҳамин барнома ва бахшида ба рӯзи ҷаҳонии футбол бозии суперҷоми Тоҷикистон байни дастаҳои Истиқлоли Душанбе ва Регартада шаҳри Турсунзода баргузор мегардад ва аз фурсати мусоид истифода бурда тамоми мухлисон ва ҳаводорони футболи клубиро ба ин чорабиниҳои муҳими варзишӣ самимона даъват мекунем ва иштироки эшон боиси сарфарозии мо хоҳад гашт. ташаккур. мо низ албатта дар тақвияти гуфтаҳои шумо аз ҳамаи дӯстдорони футбол, хоса аз ҳамаи мардум даъват мекунем ки дар ин фестивали бошукӯҳ ширкат варзанд ва аз мухлисони футбол даъват мекунем ки биёянд суперҷоми Тоҷикистонро якҷоя тамошо кунем. якбори дигар рӯзи ҷаҳонии футбол ба ҳамаи мо шумо муборак бошад. саломат сарбаланд бошед. дӯстони азиз, ҳамаи шуморо якбори дигар ба рӯзи ҷаҳонии футбол табрику таҳният мегӯем. дар ҳамин ҷо барномаи мо ба анҷом мерасад. хайр.